کئف‌سازلار وار ها، ناهار واختی هله بونلار دوکان آچماییبلار. خانیم، سلام. سلام. ساعاتینیز وار؟ بلی، وار، ولی دئمرم. نییه؟ سنه نئینه‌دیک؟ چوخ بی‌ادبسن. بی‌ادبلیگینه کی، بی‌ادبم. آمما سنه کی گؤرستمه‌میشم. نمنه‌نی؟ ادبیمی. بللی‌دیر، هم ادبین یوخدور، هم حافظه‌ن یوخدور. دا ناغیل دئمه کی، ایندی دئییرسن ساعاتی یا یوخ؟ نمنه‌سین؟ کی نئچه‌دیر؟ سن سؤیوسن نئچه اولسون؟ آها. سن همان آدامسان دا، ساعات نئچه‌دیر؟ سن سؤیوسن نئچه اولسون؟ سنلیک اولسا، منلیک اولسا، گئج اولسون، هه؟ گده آبری حیامی گؤتورموسن. باکیدا چین آرایاجان منیم آبریمی گؤتور. ایزینی وور! گئجه‌نی وور کؤپه‌یین قیزی! ایزینی وور! خجالت چکمیر. هله بونلار اوشاق ساخلایاجاقلار، ار ساخلایاجاقلار. کن، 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 کن. پهن قیزی، آبریم گئدیب، هله بو ایندی بورادا سن سؤیوسن نئچه اولسون، کیم اوتانمیر، گلیب دئییر.